دوستا، اینیم غلزئی روڈ نچاری که دفترای امیدوارا که استه اینجی د لاین استه. از احسان زیدی، ذاکر حسین اور کربلایی رجب انتخابی نشان شی کتلی استه، ٹھیک ہے نا؟ اور اینیم غلزئی روڈ. اور اینیم چوک. خادم علی سٹریٹ. دوستا، برادرا، السلام علیکم. ما استم آغا کاظم اور د یوٹیوب چینل کاظم ولاگز خو شمو خوش آمدید موگم. امروز ما امدوم د پیش سابق کونسلر رجب علی. بله، رجب علی، کربلایی رجب علی. کربلایی رجب علی د دفتر شی موجود استم که گفتم ایگنا کونه ملاوالای ما استه اور یک انٹرویو از ایگنا رم بگیرم، چرا که ایگنا ازی پیش هم کونسلر مندن، کارکردگی از ایگنا چی بوده، ایرم که استه ما از دان ازنا بورنم که ایگنا چیز کار کدن برای حلقه خو که استه. السلام علیکم رجب صاحب. و علیکم السلام. چی حال احوال برار، خوب استین؟ والله دعای شما خوبه، شکر. رجب صاحب، شمو ازی پیش هم که استه نه کونسلر مندین، یعنی یک تجربه کار استین. بالکل. صحیح نه؟ فرسٹ ٹایم نیه که شمو ایسته شنین، ایسته شده باشین. ازی پیش هم شمو ماشاءالله کونسلر مندین اور د چیز بنیاد که استه شمو دوباره د الیکشن حصه میگیرین درو، چیز کار کدین شمو برای علاقه خو؟ بسم الله الرحمن الرحیم. اول از تمام دوستا که میرسین، سلام از ما بری تمام از ما برسه. سوال شمو ایه که مطلب مو د کدام بنیاد چرا ایساده شدیم، نه؟ ازی پیش که مو کونسلر مندیم، انشاءالله که اول خو 2، 1.5 سال که استه بری از ما کیس بود. خب. د حیات الله. بعد 1.5 سال که استه ما از طرف سپریم کورٹ آرڈر شد که مطلب ما سلیکٹ شدم. جی. کیس بردم. 2.5 سال منده بود پیریڈ از ما. د 2.5 سال ما پورا علاقه مطلب کار کدم. هم چیزی که از طرف گورنمنٹ، از میٹروپولیٹن کارپوریشن که مرا فنڈ ملاو شد، د هر گوشه علاقه خو که خود ما سروے می‌کدم، باقاعده مراتم سیل می‌کدم اور امو جای که استه ما منشن کراو می‌کدم، کارای ازنا جور می‌کدم. چی ٹپ ٹائل، چی RCC است، چی روڈ است، چی نالی است اور چی مسائل مردم هم بود، نالی بود، چیزا بود، آو بود، اونا رم که استه د کوششای از خود خو شو روز نگفتم فامیل خدمت حلقه خو. چون که امی کامیابی از ما کامیابی تمام حلقه ما بود. جی. اونا مر ووٹ داده بود، یک امید کده بود، اعتماد کده بود بری ما. خلاصه ما که استه اعتماد از اونا ره ټیس پہنچاو نکدم اور امو قدر چیز که ذمہ داری داشتم اور از او قدر زیادتر ما کار کدم امی علاقه خو. آلم شکر الحمدلله هر علاقه که استه، از منی علاقه که ما ایساده شدم، هر مطلب منی ازی که استه افغان هم استه، پنجابی هم استه، هزاره هم استه، قندهاری هم استه، اینا چند اقوام استه، منی علاقه هم استه اور تمام شی شکر خدای از ما راضی استه. اور انشاءالله که استه این دفعه شی که استه ما امیدم درم که اونا بعضیا که شعور دره، که چیم دره، اونا که مر مینگرنه که ما کار کدم، به حیثیت کاریگری، کارکردگی از ما. جی. مطابق ازو اونا که شعور دره، چیم دره، اونا خامخا که استه د گپ مردم نمایه، امو آدم ره که استه می‌خوایه، چرا که آلی او تر سیستم جور شده، مردم هر کدام بچای ریزم ایستاده شده رهیه. جمهوریت مطلب مو خو نه، مطلب ایستاده نشده، بیل ایستاده شده. مطلب منی میدان تا شده، باید یک سیاست ره بفهمه. خلاصه یعنی که مردم از مو هم شعور پیدا کده، عوام از مو هم شعور پیدا کده، امو آدم ره سلیکٹ کنه که امو پس نه کارکردگی شی خوب بوده، فهمیدی نه، د علاقه کار کده اور انشاءالله که استه ما امید درم از حلقه خو اور پر امید استم، تمام که استه انشاءالله مر ووٹ میده. اور مم که استه انشاءالله که کامیاب شدم، برای آینده علاقه خو ازی قدر برپور خدمت علاقه خو مونم. اور دویم که استه شاید این دفعه سیستم میتروپولیتن کارپوریشن د بنیاد پینل جور شده. جی. شاید امکانات این دفعه شی زیادتر باشه اور منی ازو که استه ایجوکیشن هم استه، منی ازو که استه برای اسپورتس هم استه، منی ازو که استه برای تعلیم هم چیزه، هیلت هم استه. صحیح. امی پیش از مو امی د علمدار روڈ یک هیلت استه. خب. سنٹر استه. صحیح. فعال نیه. صحیح. ٹھیک ہے نا؟ صحیح. امی ره اگر مو کوشش از مو باشه که امی ره مو فعال کنیم، برای عوام از مو بهتر موشه، نه؟ بالکل. امی اگر بچای از مو د منی غلط جایا موره، تاوبال موشنه، مثلاً سنوکر گیمز موره. اگر برای ازینا کدام مطلب مو یک او تر اداره جور کنی که کامپیوتر یک چیز کنی که مطلب اونا بایه بخوانه، تعلیم حاصل کنه، یک چیزی هنر یاد بگیره، ٹھیک ہے نا؟ جی. برای ازی. باز دویم که استه سیمنه برای اسپورتس فروغ میدی که مطلب بچا که استه منی اسپورتس که استه حصه بگیره تاکه امزی نشه و دیگه و دیگه که استه از برایا دور باشه. دور شنه، نه؟ دیگه منی الخیخ ما یعنی مطلب یک ذهن جور کدوم، فکر کدوم که انشاءالله که ما دی کامیاب شدی، بخیر امی چیزا ره ما مونم، حتما ما مونم ای کار. صحیح. ٹھیک ہے نا؟ دیگه اینی میه، دیگه مو دعاگوی تمام استه که مردم که استه چیم خواست کنه، مردم بینگرنه که سابقه کارکردگی از ما چی رنگ استه اور ووٹ کی باید بیده. اونمو اینال برای مردم استه، انتخاب برای مردم استه که مره ووٹ بیده. ٹھیک ہے نا؟ صحیح. یا کدام ووٹ میده، او مرضی شی اختیار داره، مگر پس نه بنیادای کارکردگی باید که استه مطلب سیل. ٹھیک ہے نا؟ کارکردگی پیشنه شمو ماشاءالله خوب استه. شمو امید درین که امو مردم شمو ره باز چانس میده؟ ما اینال دیروز امی اطراف اول خو ملا والا هم انشاءالله که مو خاطیه. جی. تمام شیه. این برای از ما که استه علاقه، امی همسایای ما، امی اخراجات که درو مونه تمام همسایگوی مه. ماشاءالله. فهمیدی؟ پیسه یک روپیه از مو قدر خرچ نشده. صحیح. یعنی همسایای من مر میده پیسه. صحیح. فهمیدی یا نه؟ دویم که استه فهمیدی، ما دیشو ما رفتم علاقه خو ما سروی کدم، تمام علاقه که افغانا دیگه از مو همسایه مو ملایه. صحیح. ما به خدا تمام که از ما خاطر رفتن و نا خانه ده خانه شده، هر آدم شی اینمی الفاظ شی بود که بھئی کربلایی، ما پوسٹر تو دیدم، انتخابی نشان سیل کدم که کتلیه. کتلی. انشاءالله مو حاضری، شو بگی روز بگی، مو انشاءالله د وقت مو میرسندنی ووٹ کاست کنی بری تو. از مو بے فکر باشی. دیگه بسیار راضی، خوش است تمام. فهمیدی یا نه؟ اونا امی ره موگه که بھئی مو بلا تعصب که استه مو انشاءالله شمو ره ووٹ میده اور شمو هم که استه بلا تعصب د منی حلقه کار کدی. کار کدی. که ای مره ووٹ داده، ای مره ووٹ نداده. د منی هر گلی تو کار کدی. مو کارکردگی تو دیده اور مطمئن استه. صحیح. اور انشاءالله آینده مو تو کامیاب کدنی استه. حلقه شمو کدام استه؟ وارڈ چند استه؟ از پیش حلقه وارڈ نمبر 12 بودک. خب. پیش کونه سابقه. صحیح. اور حالی که استه وارڈ نمبر 3 ہے، UC یونین کونسل 23 ہے. 23. اور انتخابی نشان ما که استه کتلی. اور ووٹرا چند استه؟ منی تعداد ووٹر؟ 4600 ووٹ استه منی ازی. چند؟ رجستر 4600. 4600. اور امیدوار چند استه؟ امیدوار شش نفر ایساده ہے. خب. منی ازو که استه تمام پارٹی والا ہے. صحیح. اور یک دو نفر که استه مو، یک مایم، یک اینجی که استه د نچاری روڈ هدایت الله ہے، اونا هم آزاد ایساده، ما هم آزاد ایساده. صحیح. دیگه تمام جماعت والا ہے. ایگو پارٹی شمو ره آفر نکد که رجب صاحب شمو خوب کارکردگی کدین د ماضی که استه اور شمو ره که استه آفر نکد که باین د چیز پارٹی؟ چیزی پارٹی ها مطلب اول PTI استه. خب. وحدت مسلمین استه. خب. اینا باز یک استه رنگین پاکستان، امی تر یک پارٹی جور. نه، نه، نه. اونا که استه مره آفر کده بود که بھئی هزار چیز حساب کتاب تو مو میدی. خب. تو خالی فقط از طرف پارٹی مو ایساده شو. صحیح. خلاصه ما اونا ره انکار کدم. ما گفتم بھئی ما د بنیاد آزاد ایساده موشم. جی. وجه چیه که ما آزاد منی علاقه خو مر، علاقه مر ووٹ میده. علاقه ووٹ میده، پارٹی ووٹ نمیده. ما باید آزاد باشم، منی علاقه خو ما د خود مختار باشم، ما کار کنم. جی. که پابند پارٹی باید ما نباشیم. اگر ای د حساب اسمبلی نیشنل اسمبلی اینا که است د بنیاد پارٹی پیشتو می‌تنه. صحیح. مگر منی علاقه که است مو که ووٹ می‌گیری اینا د بنیاد علاقه والا ووٹ میده. صحیح. دیگه مو باید منی علاقه باید آزاد باشی. صحیح. کارکردگی مردم دیده، انشاءالله مو از بعد هم بخیر انشاءالله د آزادانه طور پر منی علاقه کار بخیر. رجب صاحب، شمو کارکردگی هم کدین، کار کدین برای مردم، مردم هم از شمو راضی بود، راضی استه. چر برای MPA شپ شمو الیکشن ایسته نشدین؟ یار، MPA شپ که است تو خو د مطابق قدم بال من انسان د مطابق گلیم باد یخ نه. خب. ٹھیک ہے نا؟ مطابق وس سیل می‌کنه. صحیح. الیکشن کلان MPA شپ که است پیسه زیاد خرچ میشه. صحیح. مو قدر پیسه نداره دیگه یار. خب. که مو ایستاده شنی. باز تو میگنی سابقه الیکشن هم شد، مردم زیاد پیسه خرچ کرد دیگه. بله. باز اون الیکٹ کی شد؟ کسی دیگه شد. کس دیگه شد. 200 ووٹ هم نگرفته بود. او سلیکٹ شد منی از علاقه. صحیح. که او از منی از علاقه از مو نیه. هیچ نیه. فهمیدی نه؟ و دیگه اینی تر نتیجه شی اینی تر میشه آخر شی. دیگه مو دیگه او قدر پیسه چر بیزنه دیگه. چقدر امید دارین رجب صاحب که مردم شمو ره انشاءالله باز؟ یار، مو انسان امید برای خدای خو داشته باشه دیگه نه. مردم بس شعور داره، چیم داره، مردم از عقل کار می‌گیره. آجکل او تر دور کونه نمنده که طایفه پرستی باشه یا مثال قوم پرستی باشه، نه. آج مردم مگه بایی او آدم ره باید مو ووٹ بیده که او کار کنه. کار کنه. ها. دیگه ما که منی گلی خو، علاقه خو ما سروی کنم، ما والا مطمئن هستم. خب. انشاءالله خدا کنه همی علاقه ما 20 نفر هم ایستاده باشه. جی. انشاءالله کامیابی از ماست. انشاءالله. ما دعاگویم برای شمو اور هر دوستا که مینگرنه شمو ره، دعاگو است برای شمو که شمو ره خدا کامیاب کنه، تاکه شمو دوباره که استه خدمت حلقه خو ره کنین، خدمت عوام ره کنین اور اینمی تر که استه نه کارکردگی کده بورین. دیگه کارکردگی که بود ضرورت چیزا نیه، ډبل ډبل نیه. تبلیغات. تبلیغات نمی‌خوایه بس نه، چرا که مردم موفامه که یار ای آدم کار کده. دیگه جور باشین سر، بسیار مهربانی رجب صاحب، دعا از مو کت شمو استه، بسیار مهربانی.